سۈرە ھەج تەرجىمىسى بىرىنچى ئايەتتىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئەي ئىنسانلار! رەببىڭلاردىن، يەنى ئازابىدىن قورقۇڭلار. قىيامەتنىڭ زىلزىلىسى ھەقىقەتەن چوڭ ئىشتۇر. ئۇ كۈندە ھەر بىر سۈت ئېمىتىۋاتقان ئايال قاتتىق قورقۇنچتىن تېڭىرقاپ قېلىش بىلەن ئېمىتىۋاتقان بوۋىقىنى ئۇنتۇيدۇ. ھەر بىر ھامىلىدار ئايالنىڭ بويىدىن ئاجراپ كېتىدۇ. ئىنسانلارنى مەست كۆرىسەن، ھالبۇكى، ئۇلار ھەقىقەتتە مەست ئەمەس. دېمەك، قىيامەتنىڭ دەھشىتى ئۇلارنى ئەس-ھوشىدىن كەتكۈزۈۋەتكەن. لېكىن ئاللاھنىڭ ئازابى قاتتىقتۇر. بەزى كىشىلەر ئاللاھنىڭ قۇدرىتى ۋە سۈپەتلىرى ئۈستىدە ھېچقانداق دەلىلسىز مۇنازىرىلىشىدۇ. ھەر بىر سەركەش شەيتانغا، يەنى ھەقتىن توسقۇچى كۇففارلارنىڭ كاتتىباشلىرىغا ئەگىشىدۇ. ئاللاھ ھۆكۈم قىلىدۇكى، كىمكى شەيتانغا ئەگىشىدىكەن، شەيتان ئۇنى ئازدۇرىدۇ ۋە جەھەننەمنىڭ ئازابىغا سۆرەيدۇ. ئەي ئىنسانلار! ئەگەر سىلەر قايتا تىرىلىشتىن شەكلەنسەڭلار، گۇمانىڭلارنىڭ تۈگىشى ئۈچۈن ئەسلىدىكى يارىتىشىڭلارغا قاراڭلار. ئەسلىدىكى يارىتىلىشىڭلارغا قاراڭلار. بىز سىلەرگە ئاللاھنىڭ قۇدرىتىنى بايان قىلىش ئۈچۈن ئاتاڭلار ئادەم ئەلەيھىسسالامنى تۇپراقتىن، ئۇنىڭ ئەۋلادىنى ئالدى بىلەن ئابى مەنىدىن، ئاندىن لەختە قاندىن، ئاندىن شەكىلگە كىرگۈزۈلگەن ۋە كىرگۈزۈلمىگەن پارچە گۆشتىن ياراتتۇق. بىز خالىغان ئادەمنى بەچچىداندا مۇئەييەن مۇددەتكىچە قالدۇرىمىز. ئاندىن سىلەرنى ئاناڭلارنىڭ قارنىدىن بوۋاقلىق ھالىتىڭلاردا چىقىرىمىز. ئاندىن سىلەرنى ئاستا-ئاستا كۈچ-قۇۋۋەتكە تولدۇرىمىز. سىلەر كامالەت يېشى قىران ۋاقتىڭلارغا يېتىسىلەر. بەزىڭلار ياشلىقىڭلاردا ۋاپات بولۇپ كېتىسىلەر. بەزىڭلار ئىلگىرى بىلگەندىن كېيىن ھېچ نەرسىنى بىلمەس ھالىتىڭلارغا قايتۇرۇلۇشۇڭلار ئۈچۈن ناھايىتى قېرىپ كەتكۈچە ھايات قالدۇرۇلىسىلەر. ئاللاھ تائالانىڭ ئۆلگەنلەرنىڭ قايتا تىرىلدۈرۈشكە قادىر ئىكەنلىكىنى كۆرسىتىدىغان يەنە بىر دەلىلى شۇكى، سەن زېمىننى قاقاس كۆرىسەن. ئۇنىڭغا بىز يامغۇر ياغدۇرساق، ئۇ جانلىنىدۇ ۋە كۆپۈشىدۇ. تۈرلۈك چىرايلىق ئۆسۈملۈكلەرنى ئۈندۈرۈپ بېرىدۇ. بۇ، يەنى ئاللاھ تائالانىڭ ئىنساننى ۋە ئۆسۈملۈكلەرنى يۇقىرىقىدەك يارىتىشى ئاللاھنىڭ ھەق ئىكەنلىكىنى، ئۆلۈكلەرنى تىرىلدۈرەلەيدىغانلىقىنى ۋە ھەر نەرسىگە قادىر ئىكەنلىكىنى سىلەرگە بىلدۈرۈش ئۈچۈندۇر. شۇنداقلا قىيامەتنىڭ شەكسىز بولىدىغانلىقىنى، قەبرىلەردىكى ئۆلۈكلەرنى، ئۆلۈك زېمىننى ئۆسۈملۈكلەرنى ئۈندۈرۈش بىلەن تىرىلدۈرگەندەك، ئاللاھنىڭ تىرىلدۈرىدىغانلىقىنى بىلدۈرۈش ئۈچۈندۇر. بەزىلەر توغرا تونۇشقا ئېلىپ بارىدىغان ھېچقانداق ھەقىقىي ئىلىمسىز، ھىدايەتسىز ۋە نۇرلۇق كىتابسىز ھالدا ئاللاھ توغرىسىدا مۇنازىرىلىشىدۇ. ئۇنىڭ مۇنازىرىلىشىشى نوقۇل نەپسى خاھىشى ۋە تەرسالىقىدىندۇر. ئۇ كىشىلەرنى ئاللاھنىڭ يولىدىن ئازدۇرۇش ئۈچۈن مەغرۇرانە يۈرىدۇ. ئۇ دۇنيادا خارلىققا دۇچار بولىدۇ. ئاخىرەتتە ئۇنىڭغا كۆيدۈرگۈچى ئوتنىڭ ئازابىنى تېتىتىمىز. ئۇنىڭغا خارلىق بىلەن ئازاب سېنىڭ قىلمىشلىرىڭ، يەنى كۇفرۇڭ بىلەن گۇمراھلىقىڭ تۈپەيلىدىندۇر. ئاللاھ بەندىلىرىگە ھەرگىز زۇلۇم قىلغۇچى ئەمەستۇر، دېيىلىدۇ. بەزىلەر ئاللاھقا شەك-شۈبھە بىلەن، يەنى تۇراقسىز ھالدا ئىبادەت قىلىدۇ. ئەگەر ئۇنىڭغا ياخشىلىق يەتسە، دىنىدا تۇرىدۇ. بۇنداق ئادەم ئاللاھقا دىلى بىلەن ئەمەس، پەقەت تىلى بىلەن ئىبادەت قىلىدۇ. ئەگەر ئۇنىڭغا بەختسىزلىك يەتسە، دىنىدىن يېنىۋالىدۇ. ئۇ دۇنيا ۋە ئاخىرەتتە زىيان تارتىدۇ. بۇ روشەن زىياندۇر. ئۇ ئاللاھنى قويۇپ، پايدا-زىيان يەتكۈزەلمەيدىغان نەرسىلەرگە چوقۇنىدۇ. بۇ چوڭقۇر گۇمراھلىقتۇر. ئۇ، ئەلۋەتتە، زىيىنى پايدىسىدىن يېقىن بولغان نەرسىگە چوقۇنىدۇ. ئۇ مەبۇد راستتىنلا يامان مەدەتكاردۇر. راستتىنلا يامان ھەمراھتۇر. شۈبھىسىزكى، ئاللا ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارنى ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرگە كىرگۈزىدۇ. ئاللا ھەقىقەتەن خالىغىنىنى قىلىدۇ. يەنى خالىغان ئادەمگە ساۋاب بېرىدۇ، خالىغان ئادەمگە ئازاب قىلىدۇ. كىمكى ئاللا پەيغەمبەرگە دۇنيا ۋە ئاخىرەتتە ھەرگىز ياردەم بەرمەيدۇ دەپ گۇمان قىلىدىكەن، ئۇ تورۇسقا ئاغامچە سېلىپ بوغۇلۇپ ئالسۇن. تورۇسقا ئاغامچە سېلىپ بوغۇلۇپ ئالسۇن. قارىسۇنكى، ئۇنىڭ بۇ تەدبىرى غەزىپىنى باسالامدۇ؟ يەنى، ئاللا پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ياردەم بەرمەيدۇ دەپ ئويلايدىكەن، ئۇ ئېسىلىپ ئۆلۈۋالسۇن. ئەگەر بۇ ئۇنىڭ خاپىلىقىنى باسالايدىغان بولسا، چۈنكى ئاللا پەيغەمبەرگە چوقۇم ياردەم بېرىدۇ. شۇنىڭغا ئوخشاش، يەنى ئىلگىرىكى كىتابلارنى نازىل قىلغىنىمىزغا ئوخشاش، قۇرئاننى مۇھەممەد ئەلەيھىسسالامغا روشەن ئايەتلەر قىلىپ نازىل قىلدۇق. ئاللا خالىغان ئادەمنى ھىدايەت قىلىدۇ. يەنى ئاللاھتىن باشقا ھېچ ھىدايەت قىلغۇچى يوق. ئاللا خالىغان ئادەمنى توغرا يولغا باشلايدۇ. مۆمىنلەر، يەھۇدىيلار، يۇلتۇزلارغا چوقۇنغۇچىلار، ناسارالار، مەجۇسىيلار، يەنى ئاتەشپەرەسلەر ۋە مۇشرىكلار ئۈچۈن قىيامەت كۈنى ئاللا ھەقىقەتەن ھۆكۈم چىقىرىدۇ. يەنى ئاللا تائالا مۆمىنلەر بىلەن مەزكۇر بەش پىرقە ئارىسىدا توغرا ھۆكۈم چىقىرىپ، مۆمىنلەرنى جەننەتكە، كۇففارلارنى دوزاخقا كىرگۈزىدۇ. ئاللا ھەقىقەتەن ھەممە نەرسىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. بىلمەمسەنكى، ئاسماندىكىلەر، يەنى پەرىشتىلەر، زېمىندىكىلەر، يەنى ئىنسانلار، جىنلار ۋە زېمىندا ياشايدىغان بارلىق مەخلۇقاتلار، كۈن، ئاي، يۇلتۇزلار، تاغلار، دەرەخلەر، ھايۋاناتلار ئاللاھقا بويسۇنۇپ، ئاللاھنىڭ تەسەررۇپ قىلىشى بويىچە ھەرىكەت قىلىدۇ. ۋە نۇرغۇن كىشىلەر ئاللاھقا سەجدە قىلىدۇ. نۇرغۇن كىشىلەر كۇفرى سەۋەبلىك ئازابقا دۇچار بولدى. ئاللاھنىڭ خارلىشىغا ئۇچرىغان ئادەمگە ھۆرمەتلىگۈچى چىقمايدۇ. ئاللا ھەقىقەتەن خالىغىنىنى قىلىدۇ. يەنى ئازاب قىلىش، رەھىم قىلىش، ئەزىز قىلىش، خار قىلىش، باي قىلىش، كەمبەغەل قىلىش ئاللاھنىڭ خاھىشىدىكى ۋە ھېكمىتىدىكى ئىش بولۇپ، ئاللاھقا ھېچ كىشى تەئەررۇز قىلالمايدۇ. مۆمىنلەر ۋە كۇففارلاردىن ئىبارەت بۇ ئىككى فىرقە رەببى توغرىسىدا مۇنازىرىلەشتى، يەنى مۆمىنلەر بىلەن كۇففارلار ئاللاھنىڭ دىنى ئۈستىدە بەس-مۇنازىرە قىلىشىپ، مۆمىنلەر ئاللاھنىڭ دىنىغا ياردەم بەرمەكچى بولدى. كۇففارلار ئاللاھنىڭ نۇرىنى ئۆچۈرمەكچى بولدى. كاپىرلارغا ئوتتىن كىيىملەر پىچىلىدۇ. ئۇلارنىڭ باشلىرى ئۈستىدىن يۇقىرى ھارارەتلىك قايناق سۇ قۇيۇلىدۇ. ئۇنىڭ بىلەن ئۇلارنىڭ ئىچ-باغرى ۋە تېرىلىرى ئېرىتىلىدۇ. ئۇلار تۆمۈر توقماقلار بىلەن ئۇرۇلىدۇ. ھەر قاچان ئۇلار يېتىۋاتقان غەم-قايغۇنىڭ قاتتىقلىقىدىن دوزاختىن چىقماقچى بولسا، ئۇلار دوزاخقا قايتۇرۇلىدۇ. ئۇلارغا كۆيدۈرگۈچى دوزاخ ئازابىنى تېتىڭلار دېيىلىدۇ. ئاللا ھەقىقەتەن مۆمىنلەرنى ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارنى ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرگە كىرگۈزىدۇ. ئۇلار جەننەتلەردە ئالتۇن بىلەيزۈكلەرنى ۋە مەرۋايەتلەرنى زىننەت بۇيۇملىرى قىلىدۇ. ئۇلارنىڭ كىيىمى يىپەكتىن بولىدۇ. ئۇلار ياخشى سۆزگە، يەنى كەلىمە تەۋھىدكە ھىدايەت قىلىندى. ئاللاھنىڭ يولىغا ھىدايەت قىلىندى. كاپىرلارغا، كىشىلەرنى ئاللاھنىڭ يولىدىن توسقۇچىلارغا، ئۇ ئولتۇرۇشلۇق بولسۇن ياكى سىرتتىن كەلگەن بولسۇن، بىز كىشىلەرگە ئىبادەتگاھ قىلغان مەسجىدى ھارامدىن توسقۇچىلارغا، يەنى ھەج پەرزىنى ئادا قىلىش ئۈچۈن مەسجىدى ھارامگە كەلگەن مۆمىنلەرنى توسقۇچىلارغا قاتتىق ئازابنى تېتىتىمىز. كىمكى مەسجىدى ھارامدا زۇلۇم بىلەن گۇناھ قىلماقچى بولىدىكەن، ئۇنىڭغا قاتتىق ئازابنى تېتىتىمىز. ئۆز ۋاقتىدا ئىبراھىمغا بەيتۇللاھنىڭ ئورنىنى تەيىنلەپ بەردۇق. ئۇنىڭغا ئېيتتۇقكى، ماڭا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمىگىن. تاۋاپ قىلغۇچىلارغا، قىيامدا تۇرغۇچىلارغا، رۇكۇ قىلغۇچىلارغا، سەجدە قىلغۇچىلارغا مېنىڭ ئۆيۈمنى پاك قىلغىن. كىشىلەرنىڭ ئارىسىدا ئۇلارنى ھەجگە چاقىرىپ نىدا قىلغىن. ئۇلار پىيادە ۋە ئورۇق تۆگىلەرگە مىنىپ كېلىدۇ. ئورۇق تۆگىلەر يىراق يوللارنى بېسىپ كېلىدۇ. كىشىلەر ئۆزلىرىگە تېگىشلىك بولغان دىنىي ۋە دۇنياۋى مەنپەئەتلەرنى كۆرسۇن. بەلگىلەنگەن كۈنلەردە، يەنى قۇربانلىق كۈنلىرىدە ئاللا ئۇلارغا رىزىق قىلىپ بەرگەن چارۋا ماللارنى، يەنى تۆگە، قوي، ئۆچكىلەرنى ئاللاھنىڭ نېمەتلىرىگە شۈكۈر قىلىش يۈزىسىدىن ئاللاھنىڭ ئىسمىنى ئېيتىپ قۇربانلىق قىلسۇن. سىلەر قۇربانلىقىڭلارنىڭ گۆشىدىن يەڭلار، موھتاجغا، پېقىرغا بېرىڭلار. ئاندىن ئۇلار كىرلىرىنى تازىلىسۇن، يەنى ئېھرامدىن چىققاندىن كېيىن چاچلىرىنى، تىرناقلىرىنى ئالسۇن. ئۆز ئۈستىگە ئالغان ئىبادەتلىرىنى ئادا قىلسۇن. قەدىمىي بەيت، يەنى بەيتۇللاھنى تاۋاپ قىلسۇن. ھەج ئىبادىتى ئەنە شۇدۇر. كىمكى ئاللاھنىڭ دىنىنىڭ ئەھكاملىرىنى ئۇلۇغلىسا، يەنى ھەج جەريانىدا ئاللاھنىڭ بۇيرۇغانلىرىنى بەجا كەلتۈرۈپ، مەنئى قىلغان ئىشلىرىدىن چەكلەنسە، بۇ رەببىنىڭ دەرگاھىدا ئۇنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك ئۈچۈن ياخشىدۇر. سىلەرگە چاھارپايلاردىن قۇرئاندا ھاراملىقى بايان قىلىنغانلىرىدىن باشقىلىرى ھالال قىلىندى. سىلەر بۇتلاردىن ئىبارەت نىجىستىن ساقلىنىڭلار. يالغان گۇۋاھلىق بېرىشتىن ساقلىنىڭلار. ئاللاھقا خالىس ئىبادەت قىلىڭلار. ئۇنىڭغا شېرىك كەلتۈرمەڭلار. كىمكى ئاللاھقا شېرىك كەلتۈرىدىكەن، ئۇ گويا ئاسماندىن تاشلىنىپ، قۇشلار ئۇنى ئېلىپ قاچقاندەك ياكى بوران ئۇنى ئېلىپ بېرىپ يىراق جايغا تاشلىۋەتكەندەك بولۇپ قالىدۇ. ئىش مانا شۇنداق. كىمكى دىنىي ئىشلارنى، جۈملىدىن ھەجنىڭ ئەمەللىرىنى، قۇربانلىقلارنى ئۇلۇغلايدىكەن، بۇ دىللارنىڭ تەقۋادارلىقىدىندۇر. مۇئەييەن مۇددەتكىچە، يەنى بوغۇزلايدىغان ۋاقىتقىچە قۇربانلىق ماللىرىدىن سېغىپ، نەسىللەندۈرۈپ، مىنىپ پايدىلىنىسىلەر. ئاندىن ئۇنى بوغۇزلاشقا تېگىشلىك جاي بەيتۇللاھنىڭ يېنىدۇر، يەنى ھەرەمدۇر. ھەر ئۈممەت ئاللاھ ئۇلارغا رىزىق قىلىپ بەرگەن چارۋىلارنى شۈكۈر قىلىش يۈزىسىدىن قۇربانلىق قىلغانلىرىدا، ئاللاھنىڭ ئىسمىنى ئېيتسۇن دەپ، ئۇلارغا قۇربانلىقنى بەلگىلىدۇق. سىلەرنىڭ ئىلاھىڭلار بىر ئىلاھتۇر. ئۇنىڭغا بويسۇنۇڭلار. ئىتائەتمەنلەرگە خۇش خەۋەر بەرگىن. ئۇلار شۇنداق كىشىلەركى، ئاللاھ ياد ئېتىلسە، ئۇلارنىڭ دىللىرى قورقۇپ تىترەيدۇ. ئۆزلىرىگە يەتكەن ئەزىيەتلەرگە سەۋر قىلىدۇ. ناماز ئۆتەيدۇ. ئۇلارغا بىز رىزىق قىلىپ بەرگەن نەرسىلەردىن ياخشىلىق يوللىرىغا بېرىدۇ. كەبىگە ئېلىپ بېرىلىدىغان تۆگىنى ئاللاھنىڭ دىنىنىڭ ئالامەتلىرىدىن، يەنى ھەجنىڭ ئەھكاملىرىدىن قىلدۇق. ئۇلاردا سىلەرگە نۇرغۇن پايدا بار. ئۇلارنى قاتار قىلىپ تۇرغۇزۇپ، يەنى ئۇلارنىڭ ئالدى سول پۇتىنى باغلاپ، ئۈچ پۇت بىلەن تۇرغۇزۇپ بوغۇزلىغىنىڭلاردا ئاللاھنىڭ ئىسمىنى تىلغا ئېلىڭلار. يەنى بىسمىللا دەڭلار. ئۇلار بوغۇزلىنىپ جېنى چىققاندا ئۇلارنى يەڭلار. قانائەتچان موھتاجلارغا ۋە سائىللارغا بېرىڭلار. سىلەرنى شۈكۈر قىلسۇن دەپ، ئۇ تۆگىلەرنى سىلەرگە بويسۇندۇرۇپ بەردۇق. ئاللاھقا ئۇلارنىڭ گۆشلىرى ۋە قانلىرى يېتىپ بارمايدۇ. ئاللاھقا يېتىدىغىنى پەقەت سىلەرنىڭ تەقۋادارلىقىڭلاردۇر. ئاللاھنىڭ سىلەرنىڭ ئۆزىنىڭ ئەھكاملىرىغا يېتەكلىگەنلىكىنى ئۇلۇغلىشىڭلار ئۈچۈن، ئاللاھ ئۇلارنى سىلەرگە ئاشۇنداق بويسۇندۇرۇپ بەردى. ياخشى ئىش قىلغۇچىلارغا ئاخىرەتتە بەختكە ئېرىشىدىغانلىقى بىلەن خۇش خەۋەر بەرگىن. ئاللاھ مۆمىنلەرنى چوقۇم قوغدايدۇ. ئاللاھ ھەرقانداق خىيانەتچى، ناشۈكۈر بەندىنى دوست تۇتمايدۇ. ھۇجۇم قىلىنغۇچىلارغا زۇلۇمغا ئۇچرىغانلىقلىرى ئۈچۈن قارشىلىق كۆرسىتىشكە رۇخسەت قىلىندى. ئاللاھ ئۇلارغا ياردەم بېرىشكە ئەلۋەتتە قادىر. ئۇلار پەقەت رەببىمىز ئاللاھ دېگەنلىكلىرى ئۈچۈنلا ئۆز يۇرتلىرىدىن ناھەق ھەيدەپ چىقىرىلدى. ئەگەر ئاللاھ ئىنسانلارنى بىر-بىرىگە قارشىلىق كۆرسەتكۈزمىگەن بولسا، راھىبلارنىڭ ئىبادەتخانىلىرى، چېركاۋلار، يەھۇدىيلارنىڭ ئىبادەتخانىلىرى ۋە ئاللاھنىڭ نامى كۆپ يادلىنىدىغان مەسچىتلەر ئەلۋەتتە ۋەيران قىلىناتتى. كىمكى ئاللاھنىڭ دىنىغا ياردەم بېرىدىكەن، ئەلۋەتتە ئاللاھ ئۇنىڭغا ياردەم بېرىدۇ. ئاللاھ ئەلۋەتتە كۈچلۈكتۇر، غالىبتۇر. ئاللاھنىڭ ياردىمىگە ئېرىشىشكە ھەقلىق بولغانلار شۇنداق كىشىلەردۇركى، ئەگەر ئۇلارنى يەر يۈزىدە ئۈستۈنلۈككە ئىگە قىلساق، نامازنى ئادا قىلىدۇ، زاكات بېرىدۇ، ياخشى ئىشلارغا بۇيرۇيدۇ، يامان ئىشلاردىن توسىدۇ. ئىشلارنىڭ ئاقىۋىتى ئاللاھقا مەنسۇپتۇر. يەنى ھەممە ئىشلار ئاخىرەتتە ئاللاھقا قايتىدۇ. ئەگەر مەككە مۇشرىكلىرى سېنى ئىنكار قىلسا، سەن تۇنجى ئىنكار قىلىنغۇچى پەيغەمبەر ئەمەسسەن. سەندىن بۇرۇنقى پەيغەمبەرلەر ئىنكار قىلىنىپ سەۋر قىلىشقان. ئۇلاردىن بۇرۇن نۇھنىڭ قەۋمى، ئاد خەلقى، سەمۇد خەلقى، ئىبراھىمنىڭ قەۋمى، لۇتنىڭ قەۋمى، مەديەن ئاھالىسى پەيغەمبەرلىرىنى ئىنكار قىلغان. مۇسامۇ ئىنكار قىلىنغان. كاپىرلارغا مۆھلەت بەردىم. ئاندىن ئۇلارنى جازالىدىم. مېنىڭ ئۇلارغا بەرگەن جازايىم قانداق ئىكەن؟ نۇرغۇن شەھەر ئاھالىلىرىنى زالىم بولغانلىقلىرى ئۈچۈن ھالاك قىلدۇق. شۇنىڭ بىلەن شەھەرنىڭ ئۆيلىرىنىڭ ئۆگزىلىرى ئۆرۈلۈپ، ئۈستىگە تاملىرى يىقىلغان، نۇرغۇن تاشلاندۇق قۇدۇقلار ۋە ئېگىز ئىمارەتلەر ئاھالىسىز قالغان. ئۇلار زېمىندا سەير قىلمىدىمۇ؟ شۇنىڭ بىلەن ئۇلار، يەنى سەير قىلىپ چۈشىنىدىغان دىللارغا ياكى ئاڭلايدىغان قۇلاقلارغا ئىگە بولمىدىمۇ؟ ھەقىقەتەن كۆزلەرلا كور بولمايدۇ، لېكىن كۆكرەكلەردىكى قەلبلەر كور بولىدۇ. يەنى ھەقىقىي كورلۇق كۆزنىڭ كورلۇقى ئەمەس، دىلنىڭ كورلۇقىدۇر. قەلبى كور ئادەم ئىبرەت ئالمايدۇ ۋە چۈشەنمەيدۇ. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇلار، يەنى مۇشرىكلار مەسخىرە قىلىش يۈزىسىدىن سېنىڭ ئازابنىڭ تېز نازىل بولۇشىنى تەلەپ قىلىدۇ. مەسخىرە قىلىش يۈزىسىدىن سەندىن ئازابنىڭ تېز نازىل بولۇشىنى تەلەپ قىلىدۇ. ئازاب چوقۇم نازىل بولىدۇ. لېكىن ئۇنىڭ نازىل بولۇشىنىڭ مۇئەييەن ۋاقتى سائىتى بولىدۇ. ئاللاھ ۋەدىسىگە ھەرگىز خىلاپلىق قىلمايدۇ. ئاللاھ بەندىلىرىنى جازالاشقا ئالدىراپ كەتمەيدۇ. ھەقىقەتەن، رەببىڭنىڭ دەرگاھىدىكى بىر كۈن سىلەر سانايدىغان 1000 يىلچىلىكتۇر. نۇرغۇن شەھەر ئاھالىلىرى زالىم تۇرۇقلۇق، ئۇلارغا مەن مۆھلەت بەردىم. ئۇلار بۇ مۆھلەتكە مەغرۇر بولۇپ كەتتى. ئاندىن، يەنى ئۇلارغا ئۇزاق مۇددەت مۆھلەت بەرگىنىمدىن كېيىن، ئۇلارنى جازالىدىم. ئاخىر قايتىدىغان جاي مېنىڭ دەرگاھىمدۇر. يەنى ئاخىر ھەممىسى ماڭا كېلىدۇ. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللاھنىڭ ئازابىنىڭ تېز نازىل بولۇشىنى تەلەپ قىلغۇچىلارغا ئېيتقىنكى، ئەي ئىنسانلار! سىلەرگە مەن ھەقىقەتەن ئاشكارا ئاگاھلاندۇرغۇچىمەن. ئىمان ئېيتقانلار ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلار مەغپىرەتكە ۋە ئېسىل رىزىققا، يەنى جەننەتكە ئېرىشىدۇ. بىزنى ئاجىز بىلىپ، ئايەتلىرىمىزنى يوققا چىقىرىش ئۈچۈن تىرىشقۇچىلار ئەنە شۇلار ئەھلى دوزاختۇر. بىز سەندىن ئىلگىرى ئەۋەتكەن قايسى بىر رەسۇل، قايسى بىر پەيغەمبەر بولمىسۇن، ئۇ ئاللاھ نازىل قىلغان ئايەتلەرنى يەتكۈزۈپ، قەۋمىنىڭ ھىدايەت تېپىشىنى ئۈمىد قىلىۋاتقاندا، شەيتان ھامان ئۇنىڭ ئۈمىدىگە شۈبھە سالىدۇ. ئاللاھ شەيتاننىڭ سالغان شۈبھىسىنى بەربات قىلغاندىن كېيىن، ئۆزىنىڭ ئايەتلىرىنى مۇستەھكەم قىلىدۇ. ئاللاھ ھەممىنى بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاللاھ تائالانىڭ مۇنداق قىلىشى دىللىرىدا كېسەل بارلارنى، دىللىرى خاساۋەتلىشىپ كەتكەنلەرنى، يەنى ئاللاھنىڭ زىكرىگە دىلى ئېرىمەسلەرنى شەيتاننىڭ سالغان شۈبھىسى بىلەن سىناش ئۈچۈندۇر. زالىملار، يەنى يۇقىرىدىكى مۇناپىقلار، مۇشرىكلار ھەقىقەتەن ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە قاتتىق ئاداۋەتتىدۇر. ئاللاھ تائالانىڭ مۇنداق قىلىشى ئىلىم ئەھلىلىرىنىڭ قۇرئاننىڭ رەببىڭ تەرىپىدىن كەلگەن ھەقىقەت ئىكەنلىكىنى بىلىشلىرى، شۇنىڭ بىلەن ئۇنىڭغا ئىمان ئېيتىشلىرى، دىللىرىنىڭ قۇرئانغا بويسۇنۇشى ئۈچۈندۇر. ئاللاھ مۇئمىنلەرنى ھەقىقەتەن توغرا يولغا باشلىغۇچىدۇر. كاپىرلار تاكى ئۇلارغا قىيامەت ئۇشتۇمتۇت كەلگۈچە ياكى ئۇلارغا قىيامەت كۈنىنىڭ ئازابى كەلگۈچە قۇرئاندىن ھامان شەكلىنىدۇ. بۇ كۈندە پادىشاھلىق يالغۇز ئاللاھقا خاستۇر. ئاللاھ بەندىلەر ئارىسىدا ئادىل ھۆكۈم چىقىرىدۇ. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلار تۈرلۈك نازۇنېمەتلەر بىلەن جەننەتلەردە بولىدۇ. كاپىرلار ۋە بىزنىڭ ئايەتلىرىمىزنى ئىنكار قىلغانلار دوزاختا خار قىلغۇچى ئازابقا دۇچار بولىدۇ. ئاللاھنىڭ يولىدا ھىجرەت قىلغانلارغا، ئاندىن جىھاد قىلىپ ئۆلتۈرۈلگەنلەرگە ياكى كېسەل بىلەن ئۆلگەنلەرگە ئاللاھ چوقۇم ياخشى رىزىق، يەنى جەننەتنىڭ مەڭگۈلۈك نېمەتلىرىنى ئاتا قىلىدۇ. رىزىق بەرگۈچىلەرنىڭ ئەڭ ياخشىسى ھەقىقەتەن يالغۇز ئاللاھتۇر. ئاللاھ ئۇلارنى ئەلۋەتتە ئۇلار مەمنۇن بولىدىغان جايغا، يەنى جەننەتكە كىرگۈزىدۇ. ئاللاھ ھەقىقەتەن ئۇلارنى مەمنۇن قىلىدىغان نەرسىلەرنى بىلگۈچىدۇر، ھەلىمدۇر. يەنى ئۇلارنىڭ دۈشمەنلىرىنى جازالاشقا ئالدىراپ كەتمەيدۇ. ئىش مانا شۇنداق. كىمكى قانچىلىك زۇلۇمغا ئۇچراپ، شۇنچىلىك ئىنتىقامىنى ئالغان بولسا، ئاندىن يەنە زۇلۇمغا ئۇچرىسا، ئاللاھ ئۇنىڭغا چوقۇم ياردەم بېرىدۇ. ئاللاھ ھەقىقەتەن ناھايىتى ئەپۇ قىلغۇچىدۇر، ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر. شۇ نەرسە ئاللاھنىڭ قۇدرىتىنىڭ ئالامەتلىرىدىندۇركى، ئاللاھ كېچىنى كۈندۈزگە، كۈندۈزنى كېچىگە كىرگۈزىدۇ. شۇنىڭ بىلەن كېچە-كۈندۈزنىڭ ئۇزۇن-قىسقا بولۇشى پەسىللەر بويىچە نۆۋەتلىشىپ تۇرىدۇ. ئاللاھ بەندىلىرىنىڭ سۆزلىرىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ئەھۋالىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. بۇ قۇدرەت شۇنىڭ ئۈچۈندۇركى، ئاللاھ ھەقتۇر. مۇشرىكلارنىڭ ئاللاھنى قويۇپ ئىبادەت قىلىدىغان نەرسىلىرى، يەنى بۇتلىرى باتىلدۇر. ئاللاھ ھەممە نەرسىدىن ئۈستۈندۇر، بۈيۈكتۇر. ئاللاھنىڭ بۇلۇتتىن يامغۇر ياغدۇرۇپ بېرىدىغانلىقىنى، شۇنىڭ بىلەن زېمىننى يېشىلزارلىققا ئايلاندۇرىدىغانلىقىنى كۆرمىدىڭمۇ؟ ئاللاھ ھەقىقەتەن ناھايىتى مېھرىباندۇر، ھەممىدىن خەۋەرداردۇر. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى شەيئىلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭدۇر. يەنى ئاللاھنىڭ مۈلكىدۇر. ئاللاھنىڭ مەخلۇقاتىدۇر. ئاللاھنىڭ تەسەررۇپى ئاستىدىدۇر. ئاللاھ ھەقىقەتەن ھەممىدىن بىھاجەتتۇر. ھەمدۇساناغا لايىقتۇر. ئاللاھنىڭ يەر يۈزىدىكى نەرسىلەرنى ئۆزىنىڭ ئەمرى بويىچە دېڭىزدا يۈرۈۋاتقان كېمىلەرنى سىلەرگە بويسۇندۇرۇپ بەرگەنلىكىنى كۆرمىدىڭمۇ؟ ئاسماننىڭ زېمىنغا چۈشۈپ كەتمەسلىكى ئۈچۈن ئاللا ئاسماننى توختىتىپ تۇرىدۇ. پەقەت ئاللاھنىڭ ئىزنى بىلەن ئاسماننىڭ قىيامەت بولغان چاغدا چۈشۈپ كېتىشى بۇنىڭدىن مۇستەسنا. ئاللا ئىنسانلارغا ھەقىقەتەن ناھايىتى شەپقەتلىكتۇر، ناھايىتى مېھرىباندۇر. ئاللا سىلەرگە ھاياتلىق بېرىدۇ. ئاندىن سىلەرنىڭ جېنىڭلارنى ئالىدۇ. ئاندىن سىلەرنى تىرىلدۈرىدۇ. ئىنسان ھەقىقەتەن ئاللاھنىڭ نېمەتلىرىگە ناشۈكۈرلۈك قىلغۇچىدۇر. ھەر ئۈممەت ئۈچۈن بىر شەرىئەت بېكىتتۇق. ئۇلار شۇ شەرىئەتكە ئەمەل قىلىدۇ. مۇشرىكلار شەرىئەت ئىشىدا سەن بىلەن جېدەللەشمىسۇن. كىشىلەرنى رەببىڭنىڭ ئىبادىتىگە دەۋەت قىلغىن. سەن ھەقىقەتەن شەكسىز توغرا يولدىدۇرسەن. ئەگەر ئۇلار سەن بىلەن جېدەللەشسە، ئېيتقىنكى، ئاللا سىلەرنىڭ قىلمىشىڭلارنى ئوبدان بىلىدۇ. ئاللا قىيامەت كۈنى سىلەر ئىختىلاپ قىلىشقان نەرسىلەر ئۈستىدە ھۆكۈم چىقىرىدۇ. بىلمەمسەنكى، ئاللا ئاسمان زېمىندىكى شەيئىلەرنى بىلىپ تۇرىدۇ. بۇ ھەقىقەتەن لەۋھىل مەھفۇزدا يېزىلغان. بۇ، يەنى بىلىش ھەقىقەتەن ئاللاھقا ئاسان. ئۇلار ئاللاھنى قويۇپ ئىبادەت قىلىشنىڭ دۇرۇسلۇقىغا ئاللاھ ھېچقانداق دەلىل چۈشۈرمىگەن نەرسىلەرگە ۋە ئۆزلىرى بىلمەيدىغان نەرسىلەرگە چوقۇنىدۇ. زالىملارغا ھېچقانداق مەدەتكار يوق. كاپىرلارغا بىزنىڭ روشەن ئايەتلىرىمىز ئوقۇپ بېرىلسە، ئۇلارنىڭ چېھرىلىرىدە قوشۇمىسى تۈرۈلگەنلىكتىن ئىنكار قىلغانلىقىنى كۆرىسەن. ئۇلارنىڭ بىزنىڭ ئايەتلىرىمىزنى ئوقۇپ بەرگۈچىلەرگە ھۇجۇم قىلغىلى تاس قالغانلىقىنى كۆرىسەن. ئېيتقىنكى، سىلەرگە مەن بۇنىڭدىنمۇ يامانراقىنى ئېيتىپ بېرەيمۇ؟ ئۇ دوزاختۇر. ئاللا ئۇنى كاپىرلارغا ۋەدە قىلدى. ئۇلار قايتىپ بارىدىغان جاي نېمە دېگەن يامان! ئەي ئىنسانلار! بىر مىسال كەلتۈرۈلىدۇ. ئۇنىڭغا قۇلاق سېلىڭلار. شۈبھىسىزكى، سىلەر ئاللاھنى قويۇپ چوقۇنۇۋاتقان بۇتلارنىڭ ھەممىسى يىغىلغان تەقدىردىمۇ بىر چىۋىننى يارىتالمايدۇ. ئەقلى بار ئادەم قانداقمۇ مۇشۇنداق بۇتلارنى مەبۇد قىلىۋېلىپ ئۇلارغا چوقۇنىدۇ؟ چىۋىن ئۇلارنىڭ بەدىنىدىن بىر نەرسىنى، يەنى بۇتقا سۈركەپ قويۇلغان خۇش پۇراق بىر نەرسىنى ئېلىپ قاچسا، ئۇنى چىۋىندىن تارتىپ ئالالمايدۇ. بۇتمۇ ۋە ئۇنىڭغا چوقۇنغۇچىمۇ ئاجىزدۇر. ئۇلار ئەرزىمەس بۇتلارنى ئاللاھقا شېرىك قىلىۋېلىپ، ئاللاھنى تېگىشلىك رەۋىشتە ئۇلۇغلاشمىدى. شۈبھىسىزكى، ئاللاھ ھەقىقەتەن كۈچلۈكتۇر، غالىبتۇر. ئاللاھ پەرىشتىلەردىنمۇ پەيغەمبەرلەرگە ۋەھىي يەتكۈزۈش ئۈچۈن، ئىنسانلاردىنمۇ شەرىئەتنى بەندىلىرىگە يەتكۈزۈش ئۈچۈن ئەلچىلەرنى تاللايدۇ. ئاللاھ ھەقىقەتەن بەندىلىرىنىڭ سۆزلىرىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، قىلمىشلىرىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاللاھ ئۇلارنىڭ ئالدىدىكى نەرسىلەرنى، يەنى ئۇلارنىڭ ھازىرقى ئەھۋالىنى ۋە ھازىرقى ئىشلىرىنى ۋە ئارقىسىدىكى نەرسىلەرنى، يەنى كەلگۈسىدىكى ئەھۋالىنى ۋە كەلگۈسىدىكى ئىشلىرىنى بىلىدۇ. بەندىلەرنىڭ ئىشلىرىنىڭ ھەممىسى ئاللاھقا قايتۇرۇلىدۇ. ئاللاھ ئۇلارغا يا مۇكاپات، يا جازا بېرىدۇ. ئەي مۆمىنلەر! بەختكە ئېرىشىشىڭلار ئۈچۈن رۇكۇ قىلىڭلار، سەجدە قىلىڭلار، يەنى تەزەررۇ بىلەن ناماز ئوقۇڭلار. يالغۇز رەببىڭلارغا ئىبادەت قىلىڭلار. ياخشى ئىشلارنى، يەنى خىش-ئەقرىبالارغا سىلە-رەھىم قىلىش، يېتىم-يېسىرلارنىڭ بېشىنى سىلاش، كېچىسى تەھەججۇد نامىزى ئۆتەش قاتارلىق ئىشلارنى قىلىڭلار. ئاللاھنىڭ يولىدا پۇل-مېلىڭلار بىلەن، جېنىڭلار بىلەن، تاقىتىڭلارنىڭ يېتىشىچە جىھاد قىلىڭلار. ئاللاھ دىنغا ياردەم بېرىشكە ئۈممەتلەر ئارىسىدىن سىلەرنى تاللىدى. ئەڭ مۇكەممەل شەرىئەت ۋە ئۇلۇغ پەيغەمبەرنى سىلەرگە خاس قىلدى. سىلەرگە دىندا ھېچقانداق مۈشكۈللۈكنى قىلمىدى. سىلەرنى سىلەر تاقەت قىلالمايدىغان ئىشلارنى قىلىشقا تەكلىپ قىلمىدى. بۇ ئاتاڭلار ئىبراھىمنىڭ دىنىدۇر. بۇ توغرا دىن بولغانلىقى ئۈچۈن ئۇنى مەھكەم ئۇشلاڭلار. ئاللا سىلەرنى ئىلگىرى، يەنى قۇرئاندىن ئىلگىرىكى كىتابلاردا مۇسۇلمان دەپ ئاتىغان ئىدى. قۇرئاندىمۇ شۇنداق ئاتىدى. ئاللا پەيغەمبەرنى سىلەرگە گۇۋاھ بولۇشقا ۋە سىلەرنى كىشىلەرگە گۇۋاھ بولۇشقا تاللىدى. ناماز ئوقۇڭلار، زاكات بېرىڭلار، ئاللاھقا يېپىشىڭلار. ئاللا سىلەرنىڭ ئىگەڭلاردۇر. ئاللا نېمە دېگەن ياخشى ئىگە، نېمە دېگەن ياخشى مەدەتكار.